بسم اللہ الرحمن الرحیم۔ تمام بزرگ، بھائی، دوست، السلام علیکم۔ اڄ اے کوئی سیاسی تقریب یا تقریر نہیں، اے ختم نبوت دے حوالے نال اڄ اساں اتھاں سارے حاضر تھئے ہیں۔ اللہ تعالیٰ ساݙی سارے دوستیں دی، بزرگیں دی، بھائیاں دی، جیڑھے ساݙے علماء کرام ٻیٹھن، ہناں دی توسط نال، ہناں دی برکت نال اللہ تعالیٰ ساݙی اتھاں سارے بھراواں دی، بزرگیں دی، دوستیں دی، چھوٹے ٻچیاں دی حاضری قبول فرماوے۔ گزارش اے ہے کہ میں ہک سیاسی کارکن ہاں، تہاݙا پی پی 276 دا پروونشل اسمبلی دا ممبر ہاں، تہاݙا نمائندہ ہاں۔ اے جیڑھیاں دنیاوی عہدے، دنیاوی سیٹاں ہوندن، اے چاہے جتنیاں وی وݙیاں ہون، جتنیاں وی او ہوون، حضور صلی اللہ علیہ وسلم، کیونکہ اساں مسلمان ہیں، ساݙا ایمان ہے ختم نبوت دے اتے، حضور صلی اللہ علیہ وسلم دے بعد کوئی پیغمبر نہیں آوݨا۔ ساݙا ایمان ہے۔ اور ایندے اتے اگر کوئی بندہ تھوڑا جیہا وی اگر اپݨے اندر وی ڈگمگاندے تاں ہوندے مسلمان ہووݨ دے اتے وی شک ہے۔ ساکوں ہیں معاملے دے وچ کہیں وی، کہیں ویلے وی، چاہے او جیڑھی وی حیثیت ہووے، جیہو جے وی حالات ہوون، ساکوں ایندے اتے کوئی کمٹمنٹ نہیں کرنی چاہیدی اور ساݙا اندر وی نہیں ڈولنا چاہیدا۔ اے ساݙا ہر مسلمان دا ایمان ہے۔ اے دنیاوی باقی جیڑھیاں سیٹاں ہن، عہدے ہن، یا تہاݙے کنے جتنی جائیداد، دولت ہے، جو وی کجھ ہے، ہوندا حضور صلی اللہ علیہ وسلم دی جتھاں مقام، جتھاں او آ ونڄے، اتھاں ساݙی آل اولاد، ساݙے اپݨے عہدے، ساݙی اپݨی جان، مال، خون دا آخری قطرہ تک قربان۔ اور ہیندے واسطے اساݙے وچ کوئی ٻئی رائے کائنی۔ اور میں اے آکھاں، چاہے کوئی شیعہ، سنی، بریلوی، دیوبندی، کہیں وی مسلک نال تعلق رکھیندا ہے، اساں ہی ہوندے معاملے دے وچ، حضور صلی اللہ علیہ وسلم دے ختم نبوت دے معاملے دے وچ، صحابہ کرام دے اہل بیت دی محبت دے معاملے دے وچ اساں سارے ہکا کجھ ہیں۔ اور ساݙی گورنمنٹ، اساں سارے اہل علاقہ، اساں ہر لحاظ نال ہر ہوں شر کوں روکݨے جیڑھا ساݙے اسلام دے خلاف ہووے، جیڑھا حضور صلی اللہ علیہ وسلم دے خلاف ہووے۔ ایسے شرارتی عناصر ہن، فسادی لوگ ہن، جیڑھے ساݙے، مطلب، خدا نہ خواستہ ایہو جے خاکے بݨا کے، ایہو جے کر کے ساݙے ایمان کوں ٹھیس پہنچاوݨ دی کوشش کریندے۔ ایں معاملے دے وچ ساکوں چاہیدا ہے کہ اساں ہر لحاظ نال، چاہے او کہیں فقے نال تعلق رکھیندا ہے، کہیں مسلک نال تعلق رکھیندا ہے، کہیں جماعت نال، سیاسی نال تعلق رکھیندا ہے، کہیں دینی جماعت نال تعلق رکھیندا ہے، اساں ختم نبوت دے معاملے دے وچ کٹھے ہیں۔ میں ہک دفعہ انہاں بزرگیں دا، سارے دوستیں دا، جتنے ٻیٹھن ساݙے واسطے انتہائی قابل احترام ہن، انہاں دی مہربانی ہے، انہاں اتنا وݙا انتظام کیتے اور انہاں ساکوں اے ݙسݨ دی، الحمدللہ، اللہ تعالیٰ ساݙا اتھاں آوݨ قبول فرماوے۔ اللہ تعالیٰ ساکوں ہی اپݨا فوج دے وچ اللہ تعالیٰ ساݙی حاضری قبول فرماوے۔ انشاءاللہ اساں چھوٹا سپاہی ہے چاہے وݙا سپاہی ہے، اساں ادنیٰ سپاہی دے طور تے ایندے وچ کم کریسوں، ادنیٰ کارکن دی حیثیت نال کم کریسوں۔ بڑی مہربانی۔ السلام علیکم۔